الجمعية الجهوية للاتحاد الوطني لنساء المغرب بالحسيمة. جمعية بوكي للتنشيط الرياضي والثقافي. السلام عليكم، وقفنا في الحلقة أصحاب عام غوري بكل زيد بعد الأخوة القاشية في القسم ونبدأ الله هي يوتيوب بغير الله ولكن نستطيع أن إن شاء الله يعني نتبدأ شيء غوري بعد ذلك فورث لسن حصة أصحاب عام بيضاك حصة أصحاب عام ساعد conversation about course يعني حصية مع المعلومات يعني تصور الأولى classroom blocking كلمة نستعلم في القسم classroom objects حوايج object عن حوايج classroom objects جميع بزاف عن مصيص objects classroom objects وفقط كي مصارعة بفستوش طريق يعني عارب عن ساعة تبقاروك من ساعة يعني مرايك من مصارعة حصة حصية أتفضل ساعة تشعر واخ رغا أولا أنها خروف ساعة كلوك كلوك قاط ساعة الربخ خمس طعام طيب إذا لا تستخسر سنة مش حال ساعة أخرى السنة what time is it what time is it أحدي واجب وضفهم إما أحدي واجب it's past إما أحدي واجب it's half past إما أحدي واجب it's two بعد it's رقم ساعة زي السنة دي باص يبدو زي السنة دي دقائق مثال عديدي 12 و4 12 و4 عديدي quarter quarter قطع أربع quarter قطع أربع مثال عشر وعشرة ولكن انك تستعصى من الضغط
Donc, c'est ici. بعد ان يكون هناك عشره مليون حوار ولكن خمس ماك طوب طوب عكاز ولكن ماك طوب معه ولكن مش حقوق اي واحد روح يخدم ماك طوب سناي يعني باش نفهم هذا يعني هيك حس مسلم الى ان نرد الانواع ولكن باش نفهم شي في خصوصا وكم مراجعه السعر روح هذا نفهم شي حوار يصور لك ماك يصور لك طوب Hey dog, let's talk about colors. Hey dog, the last one for a while. Todd says, alright. Harika in Maha magazine, what is blue? We didn't change this now. I mean, this is a Ruha, blue, which is Yahla, blue. I think the ocean is blue. So let's look at Ruha, this is the ocean. The sky is blue. Sky is seven. During the day, the sky is blue. Zrit, Malaysia, and then Sena, this is her. She checked the barrier, looking, and we see, this is her. She doesn't see her, this is her. I see the Meg, oh, what is red? Yani, in the Chinese, ask the low desert girl, Ahmar, I see Tom. Red, let's see. Well, tomatoes are red. Oh, so that's tomatoes. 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 Malaysian, well. Tomato. Ishtan, jamir. Zef, ishnura. Okay. Tomatoes are red. Strawberries are red. Strawberries are crazy. Some reason, yeah. All right, well, that's why. And roses are red. Rose, Cinderella's rosa. Cinderella, what is the other one? What is the other one? What is the other one? Sydney, Megaro, yes, you're right. Sydney. What is green? Yani, Shanghai, British region, this is the one. Ah, yeah. Don't Akhtar. I'm a British region, Akhtar. Told the city, well, a lot of vegetables are green. Zep, Hoda, Akhtar. What? No, it said that it's a lot of vegetables. Zep, Hoda, Asan, Low, Desert, Zep. مثال لاتش is green Thank you.
بدأوا بالشيء خبزوا بس كاروتس كاروت الجن جمع كاروتس كاروتس خبزوا بالشيء الناس بقى of course carrots are orange what is black black يا black and red black night sky is black يعني مش دانشيف لبعض red is a my shoes are black example black لبعض واضح the sun white white. The white wall is white. It's more like a dishwasher. White board. Red white board. Hands more like a board. Hands more like a name. In this video, we're going to white and dishwasher. Not a white board. Okay. I'm going to say, conversation about colors. Okay. Classroom talk. This is a classroom talk. يعني حوار اثنين استعلمت القسم. حوار استعلمت القسم. Listen, Zrit, Tinu, Tachi, listen. Listen, Sunna, Ta, Sewer, Read, Ra, Write, Ahi, Sit down, Tay, Stand up, Kat, Zikwasi, Kat, Circle, Tadwa, Point, Achia, الحقيقة الشيء القصد شمية سمازيح ولكن في قانة ثانية point يعني point at the window حيتي point at the door حيتي صافي open the door افتح الباب عازم طوال close the door بلا طوال raise your hand سيري فوس سكاع فوس مرزوه تسقسي شي الحاجة سكاع فوس سكلين زيت if you want to ask something raise your hand مرزوه تسقسي شي الحاجة سكاع فوس Take a break. يعني pause. إذا تستراح. Find a partner. يعني مثلا قصة الحوار كشيش من القصة. قصة في مرات الحوار اللي. واحد يستد. Find a partner to have a conversation with. يعني عازو شجة. أنت الحوار كيس. Find a partner عازو شجة. Look at your paper. خزاك القيلة ضينا. Paper القيلة. Look at خزاك. Please repeat. من فضلك عودس. عودس repeat. Please من فضلك. يعني شيء قصر زي ما تخسر. ما تخسر. Please spell school. Spell and alphabet. مثل اسم S-C-H-O-O-L I have spelled school Good. I need a paper This is a thorax And I'm going to go on Can you help me? Yes, I say I'll help Help? I'll help Me? Nish Can you help me? Yes, I say I'll help Classroom talking. يعني نسبة الصورة للقصة. Classroom objects. الحوايج اللي يستعلم بالقصة. يعني فاو. فاو كانت الحقيقة دوني. دوني شنهاري تلكي كينا ساكي محفظية تكن سلوها ينتسب دوني يعني فال دوني يعني
حوايج حوايج اللي راه كيبي سيري قنصفار مثلا ستيبلر سميت دكنا الحليب اللي هي صاصه كنا كنفوس سميت صاصه دورا بها ويوا بيبر كليب بيبر كليب باش الصاص تقدر دورا بها ويوا بزاف ديال الورق انا تقيس بيبر كليب صافي نقيم المجموع ولكن وين ديك تلاقوش كي دورا كون لا وين تيب تيب سكوتش سبانشلي صاصه كنهز العار كومباس سميت ديك التضواط سميت التضواط مزيان قرات يعني على حسب شحال سنتيمتر طول غادي نيتر التضواط كلوك ساعة كلوك نضرب ديك الفاس ولا مش عارف كمبيوتر بي سي كمبيوتر بي سي يعني اورديناتور فرانسيس بروجيكتور فرانسيس فرانس بروجيكتور سكلين زيد يعني تمجد الشاشة بوك كيس قاند القصد الكتاب بوك قاند الكتاب داسك قاند البيرو يعني البيرو مجموع سبعة ست ستارلايس قانس الداسك تشير وحبس قانس الكراسي تيبل قاند الطاولة دونك ما رسمون تشير اك تيبل قد يصبح داسك بورد مش تنشع عرف عقل قصد تنشع عرف الوايت بورد اقرب مرد سبورادي تسزاوت سبورادي تسزاوت بورد سبورادي تسزاوت كالندر خزان سقية كيف كيف على دون اجندة ولكن اجندة تعاين بس ودينو تعاين شينس ودينو خص خزان ايام بين البانس الزور قلت لك اسمع رمز يعني نس لونج بوكس قد تيجي بلاستيك مقاد تنزا اش هذا القيمة طريعة باش تطيف لي بوعان لونج بوكس لونج قد تغدى بوكس قد تقد تحت تقد تحت تقدس من غد الشمس واخا روحا ندير تواصل بروجيكت نبدل العالم الان يعني هاد الشعبة روحا صعبة تحول الشهادة مريزم روحا نضرب فلوس فورس اسد يعني نستعد ساعد مع اربع ساعات يعني نستعد ساعد روحا نقول حصة يا اربع حصص من اربع ساعات شكرا شكرا تفعلنا هنا ان شاء الله بارطاجي بلاس جيجل خزان كيتا نحيرو ان شاء الله وخبر الله فيكم السلام عليكم.